گل، پاڻ گهر گهر هلي ماڻهن ۾ سڌار آڻينداسين. ها خوشبو، پنهنجو ڪم آهي ته آبادي تي ڪنٽرول ڪرڻ ۽ ماڻهن ۾ سجاڳي آڻڻ. گل، پاڻ به نه ننڍڙا کان گڏ گذاريو آهي ۽ ها اڄ مون کي ائين لڳي ٿو ته پاڻ ٻئي نه ننڍڙا آهيون. خوشبو، اسان جو ڪم آهي ماڻهن کي مايوسي مان ٻاهر ڪڍڻ ۽ پنهنجن سان پيار ڪرڻ. گل، ڇا پنهنجن سان پيار ڪبو آ؟ پنهنجا ڪير هوندا آهن؟ جنھن جي لاء اکيون ٻوٽي دلين جا سودا ڪبا آهن، جنھن لاء جاڳي راتيون ڪاٽبيون آهن، اهي ئي پنهنجا هوندا آهن ۽ انهن سان ئي پيار ڪبو آهي. گل، ڇا ڀلا پنهنجن ۾ خوشبو آهي؟ خوشبوء سوا گل ڪهڙي ڪم جو؟ تون ته منهنجي زندگي ازل کان عشق جو انگ اڙيل آهي. گل، تون مون کي ڪڏهن به نه وسارجان، نه ته مان توکي ڪڏهن به معاف نه ڪنديسانء. توکي وسارڻ موت جي برابر آهي. تون ته منهنجي سپنن جي راڻي آهين.